عايدة، مساء الخير. مساء الخير. انت ايرانية عراقيه، صح؟ ابوي من العراق وامي من الايران، نص. مشاهير التيك توك، صح؟ صح، إيه. زين، الاجواء شلون شفتيها في الملعب، في البطولة بشكل عام؟ والله كل شيء كلش زين، يعني ما شاء الله في ترتيب وتنظيم. انا يجي حتى كاس العالم وما شاء الله يعني اجواء 100%. بس انت مشاعرك مختلفه، ايران موجودة بالبطوله، العراق غادر البطولة. موجود، بس والله انا كثير كلش حزينة عشان خاطر العراق طلع برا. زعلتي؟ او اي والله انا يبكي. بكيت؟ اي والله. خلينا نشوف الايرانيين. فارسی من بگم، مسابقه بعدی ایران و عراق، ایران و قطر هستش. امیدوارم هر دوتاشون هم ببرن، امیدوارم شامپیون بشن و آرزوی خوب برای همشون دارم. I love you قطر، I love you ایران، I love you عراق. ترجمي لي شوي لما ما افتهم. يقول هسه العراق طلع برا وايران موجود مع قطر.